بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جمعہ 26 محرم الحرام، 2 اگست اور 19 ساوݨ دی تاریخ۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ سب کنے پہلے تہاکوں جمعے دی مبارکباد ہووے۔ اوندے بعد گزارش ہے کہ اساں جیڑھے دور دے وچ رہندے پیوں نا، اے ٹیکنالوجی دا دور ہے۔ ہݨ ہک دور ہوندا ہا کہیں بندے کوں اپݨی ڳالھ دے وچ سچائی ثابت کرݨ دے واسطے حلف ݙیوݨا پوندا ہے یا قسم چاوݨی پوندی ہے۔ اڄ کل ٹیکنالوجی دے ذریعے ہر چیز ثابت تھی سڳدی ہے، ہر چیز تہاݙے سامݨے ہوں ویلے آ ویندی ہے، کھیر دا کھیر، پاݨی دا پاݨی۔ اڄ سی سی ٹی وی کیمرہ جیڑھا ہے نا، او چور ٻدھوا سڳدے۔ اڄ الٹرا ساؤنڈ جیڑھا ہے، او پیٹ دے اندر موجود ٻال دی جنس تک ݙسا سڳدے۔ اڄ سارا کجھ جیڑھا ہے ممکن ہے۔ اے اساݙی ذہنی کیفیت دے اتے وے کہ اساں حالی وی اونویں پراݨے ودے رہوں تے قسماں چاؤں ودے تے ہوݙ ݙیوں، منوں نہ کہیں ڳالھ کوں۔ اے اپݨے نال زیادتی کرݨ والی ڳالھ ہے۔ باقی جیڑھا کجھ ہے شیشے وانگوں ہر چیز دنیا دے اڳوں سامݨے وے، اور دنیا انہیں چیزیں دے نال آسرا سہارا ہی گھندی ہے۔ میں ڳالھ کرݨ چاہندا پیا ہم کہ میں 2 مہینے پہلے ہک ویڈیو بݨائی ہئی، پاکستانیاں کوں غیر ملکیں دے وچ ونڄݨ دے واسطے ویزے دے سلسلے جیڑھیاں مشکلات ہن۔ میں ݙٹھا صحافی عمر چیمہ، پاکستان دا ہک کریڈیبل صحافی ہے، اوندا ہک ولاگ، اوں ایں چیز دا ذکر کیتا ہا اور اوہے معلومات میں تساں تک منتقل کیتیاں ہن۔ ولا کجھ ݙینہہ دے بعد میں ہک ویڈیو ݙیہدا پیاں بھرا دی، جینکوں شاید عمر چیمہ دے نال کوئی ذاتی کاوڑ ہئی، او اونکوں ڳالھیں وی دل دے اتے کڈھی پیا ہا۔ اینکوں کون ݙیہدے؟ اے ٹکے دا آدمی ہے، اینکوں ٹکے دا پتہ کائنی ہوندا۔ اے پاکستانیاں کوں بدنام پیا کریندے، اپݨے پاکستانیاں دے گلے کوں شروع تھیا ٻیٹھے، حالانکہ ایسی کوئی ڳالھ ہے کائنا۔ چلو بھئی ڳالھ ہووے یا نہ ہووے، ہݨ اڳلے جیہاڑے دی ڳالھ ہے، ساݙا اپݨا سینیٹ آف پاکستان ہوندی سٹینڈنگ کمیٹی دے وچ ساݙا جیڑھا اوورسیز امور دا جیڑھا سیکرٹری ہے ارشد، اوں سینیٹ آف پاکستان دے وچ کھڑ کے ساریاں ڳالھیں ݙسائن۔ ونڄ کریں گوگل کر کریں سݨی گھنو، ݙیکھ گھنو، مختلف خبریں ݙیوݨ والے جیڑھا بین الاقوامی نیوز ایجنسیاں ہن، انہیں دے اتے تہاکوں اے خبر مل ویسی۔ ہݨ اوں ادھے کنے ونڄ کوئی پچھے تیں جو خواہ مخواہ عمر چیمہ کوں مندے ٻیٹھے کڈھے ہن، انہیں دا کیا بݨسی؟ میں تہاکوں تفصیل ݙینداں، ایسیاں معلوماتی دلچسپ ویڈیوز ݙیکھݨ دے شوق رکھدو اور پہلی دفعہ آئے ٻیٹھو چینل وکھری ڳالھ تے، ایکوں سبسکرائب کر گھنو، ولا میں تہاکوں ساری تفصیل ݙسینداں۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل، سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔ جیڑھے بھراویں چینل کوں سبسکرائب کر گھدے، میں انہاں کوں خوش آمدید آہداں۔ گزارش اے ہے کہ خلیج تعاون کونسل، اے ہک تنظیم بݨائی ہوئی ہے خلیج دے ملکیں، ایندے وچ قطر ہے، کویت ہے، سعودی عرب ہے۔ اے آپس دے وچ بیسیکلی اے ہک باہمی تجارت دے سلسلے دے وچ ہک تنظیم بݨی ہوئی ہے انہاں دی۔ تے ظاہر ہے تجارت دے سلسلے دے وچ انہاں کوں لیبر دی ضرورت تھیندی رہ ویندی ہے۔ تے لیبر جیڑھی ہے اپݨے پیارے پاکستان وچ، او انہیں ممالک وچ ٻہوں زیادہ ویندی ہے۔ اوں سلسلے دے وچ پچھلے ݙینہہ سعودی عرب لکھ کریں پاکستانی حکومت کوں ݙتے کہ ادا اساکوں ہک تے بیمار بندے نہ ݙیو، ݙوجھا غیر ہنرمند بندے سعودی عرب مہربانی کرو نہ بھیجے کرو۔ ہݨ تساں حیران تھیسو، میں تہاکوں ہک اقوام متحدہ دی رپورٹ دے مطابق فیکٹ اینڈ فگر ݙسیندا پیاں، تساں ذرا ہنیں کوں سݨ گھنسو۔ اقوام متحدہ دا ہک ادارہ ہے جیڑھا جرائم تے منشیات کوں روکیندے۔ اوندے مطابق دنیا دے مختلف ممالک دے وچ آوݨ والے جیڑھے پاکستانی ہن، او پتہ ہے کتھوں کنے آندن؟ او آندن گوجرانوالہ کنے، او آندن گجرات کنے، او آندن منڈی بہاؤالدین کنے، او آندن سیالکوٹ کنے، او آندن اپݨے ملتان دے وچوں، تے او آندن اپݨے ڈیرہ غازی خان دے وچوں۔ جناب، اے پورے پاکستان دے وچوں او شہر ہن جنہاں دے وچوں زیادہ تر لوگ غیر قانونی دستاویزات استعمال کریندے ہوئے دنیا دے وچ سفر کریندے۔ اور 2005 کنوں 2015 تک 9 لکھ پاکستانی کوں غیر قانونی دستاویزات رکھݨ دے سلسلے اچ واپس جیڑھا ہے ملک بھیج ݙتا ڳئے۔ ہݨ ولا ڳالھ آ ویندی ہے جی سی سی، خلیج تعاون کونسل، انہیں جیڑھا پٹ سیاپا گھتے پاکستانیاں دے سلسلے وچ، اوہی تہاکوں میں ݙسینداں۔ انہیں ݙسائے کہ جی سی سی دے ممالک ہن جیڑھے، انہیں دے وچ 6 کنوں 8 لکھ پاکستانی ہر سال سفر کریندن، جیندے وچوں صرف 2 یا 3 لکھ واپس ملک ول ویندن، باقی سارے لک ویندن اتھائیں ونڄ، یعنی غیر قانونی قیام کر گھندن اتھائیں۔ ٻی ایں رپورٹ دے وچ اے ݙسایا ڳئے کہ پاکستانی زیادہ تر سعودی عرب اور عراق دے ویزے لوا کرہیں ویندن، زیارات دا بہانہ کر کرہیں، لیکن او واپس کائنی ولدے۔ اتھاں کیا کریندن؟ بھیک منگݨ شروع کر ݙیندن۔ اور اے خلیج تعاون کونسل دے انہیں ملکیں دے وچوں جیڑھے بھکاری پکڑے ویندن لوگ، انہیں دے وچوں تساں اے سݨ تے حیران تھیسو کہ 90% پاکستانی ہوندن۔ اور خلیج تعاون کونسل دے جیڑھے ممالک ہن نا، انہیں دے وچ جرائم جیڑھے کرݨ والے لوگ ہن، انہیں دے وچوں نصف تعداد جیڑھی ہے، ادھی تعداد پاکستانیاں دی ہے۔ ہݨ تساں او 2 مہینے پہلے والا ونڄ کے میݙا او ولاگ ہی ݙیکھ سڳدو، اوندے وچ میں تفصیل نال ہک ہک ڳالھ ݙسائی ہے، ولا تھوڑا جیہاں تہاکوں دہرا ݙیواں۔ انہیں کوں مسائل کیڑھے کیڑھے آندن اساں پاکستانیاں کنوں؟ ہک تاں سعودی عرب نے تحریری طور تے پاکستان کوں درخواست کیتی ہے کہ اساں ݙو جیڑھے آدمی بھیڄو، او غیر ہنرمند ہی نہ ہون، بیمار، کمزور، لاغر ہی نہ بھیڄے کرو۔ یعنی صحت دے مسائل ہوندن انہیں لوگیں کوں۔ اتھوں چار پیسے ݙے کرہیں، فٹ آپ کوں کروا کرہیں آ ڳیا، اتھاں ولا جیڑھے نو مسائل پیدا کرݨ۔ باقی جیڑھا انہیں ݙسایا، انہیں دا کم دے دوران اخلاقیات بہتر نہیں ہوندے۔ اے اپݨے کم کار دے دوران غیر ذمہ داری دا مظاہرہ کریندن۔ جیویں تہاکوں پہلے ویڈیو ݙسایا سے کہ مزدوری کریندے پئے ہوندن، نماز دی اذان جو تھئی، میں سی ونڄاں نماز پڑھی آواں۔ ہݨ عصر والی فرض کرو نماز دے اتے لڳدن 7 منٹ یا 10 منٹ، اے ادھا ادھا منا منا گھنٹہ گم تھی ویندن۔ ولا ولے جو سہی، میں سی نماز پڑھدا پیا ہاں۔ ہݨ کہیں کوں پتہ کائنی کہ عصر والی نماز دے اتے چوکھا وقت لڳدا ہوسی۔ مطلب جیڑھی دنیا ہے، او تے انہیں چیزاں کوں کاؤنٹ کریندی پئی ہوندی ہے۔ تساں مزدوری گھندو، ہک کم کریندو، تہاݙے ذمے وے، تساں ہوں کوں تو پورا پورا کرو۔ اگر نہ کریسو تے تہاݙی غیر ذمہ داری جیڑھی ہے نا، او شمار کیتا ویسی۔ تساں آکھسو اساں ٻئے کوں پھدو ہی لائی رہوں، ولا اساکوں کوئی آکھے کشا نہ، ایں تاں کائنی تھیندا سی۔ ݙوجھا انہیں ݙسائے پاکستانی لوگ زبان نہیں سکھدے، انہیں کوں مشکلات ہوندی ہے، کم ݙسݨ والیاں کوں، سمجھاوݨ والیاں کوں مشکل تھیندی، کیونکہ اے لوگ کوشش ہی نہیں کریندے اتھوں دی مقامی زبان سمجھݨ دی، تاکہ جیڑھا کم کرواوݨ والا ہے یا کم کرݨ والا ہے، اوندے درمیان ڳالھ کوں سمجھݨ دی جیڑھی صلاحیت ہے، او بہتر تھیوے اور انہیں کوں مغز نہ مارݨا پوے۔ اے پگھرو پاݨی کروا سٹدن بندے کوں، انہیں کوں ڳالھ سمجھ نہیں آندی۔ ٻی ہݨ جیڑھی ڳالھ انہیں ݙسی ہے، او میکوں تاں لڳدے کہ نہ ہی کرݨی چاہیدی، لیکن انہیں ݙسی ہے، ایں واسطے ݙسیندے پیوں۔ او اے ہے کہ خواتین کوں ݙیکھ کراہیں انہیں دے جیڑھے احساسات ہوندن، حرکات و سکنات ہوندن، اشارے کنائیے ہوندن، او جیڑھے ہن معیوب ہوندن۔ ولا اے کتھائیں خواتین کوں ݙیکھسن، انہیں دے سامݨے موبائل کڈھ کراہیں ویڈیوز بݨاوݨ شروع کر ݙیسن، جیڑھا کہ ہک مہذب معاشرے دے وچ معیوب ترین کم سمجھا ویندا ہے۔ فرض کرو ساحل تھی ڳئے، بیچز تھی ڳئے، یا ایویں وی روڈ دے اتے کوئی ماڈرن چھوہر ݙیکھ گھدوسے، پچھے او جیڑھا کجھ ہوندے، او جیڑھے اتھائیں لوگ ودن تھے، او ݙیہدے ہوسن، سمجھیندے ہی ہوسن۔ پچھے اساں جیڑھا ہے، او وائبریشن دے اتے لڳ ویندوں۔ اینکوں دنیا پسند کائنی کریندی۔ ٻی ڳالھ انہیں کیتی ہے کہ چھوٹی چھوٹی ڳالھ دے اتے لڑائی بھڑائی شروع کر ݙیندن۔ تہاݙے علم وچ ہے کہ ٹک ٹاک، فیس بک دے پوزیاں دے اتے اے ڳلیاں دے وچ بھڑے پئے ہوندن، اے بازاراں دے وچ لڑے پئے ہوندن، اے رابا گھتی پئے ہوندن، انہیں دے گینگز کٹھے تھی ویندن، یار دوست آ ڳئے، اتھائیں ڳلیاں دے وچ دھوڑ ابھاری پئے ہوندن، مدے کڈھݨے، ریش تھی کے الاوݨا، شاؤٹ کرݨا ہک ٻئے دے اتے۔ اے وی تہاکوں ݙساں کہ دنیا دے وچ ہݨ انہیں چیزیں کوں اچھا کائنی سمجھا ویندا۔ ٻیا انہیں ݙسیا انہیں کوں سوشل میڈیا استعمال کرݨ دی وݙی تکڑی بیماری ہے۔ کوڑ بدوڑ ݙینہہ سارا پراپیگنڈا، انہیں دے اڳوں کوئی ڳالھ جو اوسی، انہیں نہیں تصدیق کرݨی، نہیں ݙیکھݨا اے ٹھیک ہے یا غلط ہے، اے اساں اڳوں تے ٹورݨی ہے، نہیں ٹورݨی، اے دھوڑ ابھار ݙیسن۔ اور ایں سلسلے دے وچ انہیں کاروائیاں کیتن، ٻہوں سارے لوگوں کوں سزا ہی ݙتی نے، ٻہوں سارے لوگوں کوں واپس ہی بھیجے نے۔ انہیں علی الاعلان ݙسائے کہ جیڑھا سوشل میڈیا کوں غیر ذمہ دارانہ طریقے نال استعمال کریسی، اوندے واسطے کوئی رعایت کائنا ہوسی ساݙے کولوں۔ دبئی والیاں کوں خاص کر جیڑھی کاوڑ لڳدی ہے، او ایں ڳالھوں لڳدی ہے کہ اساݙی ہے اسرائیل دے نال یاری۔ اے لوگ پاکستانی اسرائیل دے اتے ساݙی جیڑھی پالیسی ہے، اونکوں تنقید دا نشانہ بݨیندن۔ ساݙے ملک کوں، ساݙی حکومت کوں برا بھلا آہدن۔ او آہدن، ہوون ساݙے ملک اچ، ہوون ساݙے مہمان، تے میزبان دی پٹکی لہاون کھڑے، روزی اتھاں او ڳولن، الاون ہی ساکوں۔ اے ساݙا مسئلہ ہے، اساں جیڑھی پالیسی اپناؤں، اساں انہاں نال یاری رکھوں، نہ رکھوں، انہیں لوگیں کوں تبصرے کرݨ دا کوئی حق کائنی۔ ہݨ ایہو جہاں ٻیاں ڈھیر ساریاں ڳالھیں ہن، تساں ڄاݨدے وی ہیوے، دوست ݙسیندے وی ہن، ساݙے وی بندے اتھائیں ڳئے کھڑن۔ ہݨ میکوں ہک اپݨا نوجوان جیڑھا اتھائیں کھڑے، او ݙسیندا پیا، اوں آکھیا سئیں، اے شاپنگ مالز ہن، بازار ہے، ڳلی ہے، اتھوں ٹردے ہوئے، واک کریندے ہوئے، اے اپݨے موبائل دے اتے گانے چا چلیسن، لاؤڈ دے اتے چلیسن۔ موبائل دی جیڑھی آواز ہے، اونکوں کھول کراہیں ٹردے ویندے پئے ہوسن۔ اچھا، میکوں ݙساؤ، دنیا انہیں چیزیں کوں سپیکر چا کھلیسن، انہیں گانے دے اتے جھومدے کراہیں ٹردے ویندے پئے ہوسن، بٹن سارے کھلے پئے ہوسن، لازے لازے مچھیں کوں پک ݙیسن، ولیں آلی ستھݨ لڳی پئی ہے۔ پرلے دے 9 میٹر دی شلوار ݙیکھ کراہیں حیران تھی ویندن، بھلی اے کیا ہے؟ اے ساریاں ڳالھیں ہن بھراوو، اے جیڑھے ہن حقائق ہن۔ اے چیزاں ساکوں مشکلات ݙیندیاں پئن۔ میں تہاکوں پہلے وی ݙسایا کہ اکنامکلی اساں سٹرانگ لوگ کائنسے۔ پچھے اپݨے معاشرے چا ݙیکھو، دبئی سعودیہ کوں نہ ݙیکھو، جیندے گھر دے وچ داݨے ہوندن، ڳالھ ہوندی سݨیندی ہے، عزت احترام ہی ہونکوں ملدے۔ جیڑھا ہووے سنڄا ددائی اساں آلی کار تے ولا آکڑ ہی ٻدھے، انہیں چیزیں کوں دنیا برداشت ہݨ کائنی کریندی۔ یاریاں اپݨی جاہ دے اتے، ہمساہ گیریاں اپݨی جاہ دے اتے، احسان ہوسن پاکستان دے، سعودیہ دے اتے وی، دبئی دے اتے وی۔ لیکن دنیا ہݨ اپݨی سوچ دے مطابق چلدی ہے، اساݙی سوچ دا محتاج کوئی کائنی، نہ کوئی پابند ہے۔ مہربانی کیتی کرو، جیڑھے ملک دے وچ کھڑے ہو، اتھاں سوبر بݨ کراہیں گزارو، اتھوں دے رولز اینڈ ریگولیشن کوں فالو کرو۔ کم از کم اتنی تے ݙیکھ گھدا کرو کہ اتھاں ٻئے لوگ جیڑھے ودن تھے، او کیویں ودن تے اساں کیویں ودوں۔ کجھ تے نسے ودے لڳدے، ٻئی طرح تے نسے ودے لڳدے۔ ولا ای میݙا خیال ہے ٻہوں کجھ ٹھیک تھی ویسی۔ اللہ اساکوں صراط مستقیم تے چلݨ دی توفیق ݙیوے۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں ولا کل ہک وکھری ڳالھ نال ملسوں۔ فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے اپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔